हाँ जी भाई, कौन सा पारा जी? उतलुमाहिया से लेकर हामीम तक 5 सिपारे हैं। अच्छा जी, 5 सिपारों का जायज़ा दे रहे हैं आप। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुल्लज़ी खलक़कुम मिन ज़ुअफ़िन सुम्मा जअल मिन बअदि ज़ुअफ़िन क़ुव्वतन सुम्मा जअल मिन बअदि क़ुव्वतिन ज़ुअफ़न व शैबा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुल्लज़ी खलक़कुम मिन ज़ुअफ़िन सुम्मा जअल मिन बअदि ज़ुअफ़िन क़ुव्वतन सुम्मा जअल मिन बअदि क़ुव्वतिन ज़ुअफ़न व शैबा यख़्लुक़ु मा यशाअ व हुवल अलीमुल क़दीर। वयौम तक़ूमुस्साअतु यौमइज़िन यख़सरुल वयौम तक़ूमुस्साअतु युक़सिमुल मुजरिमून मा लबिथू गैर साअह कज़ालिक कानू युफ़कून। वक़ाल الذين أوتوا العلم والإيمان لقد لبثتم في كتاب الله إلى يوم البعث فهذا يوم البعث ولكنكم كنتم لا تعلمون فيومئذ لا ينفع الذين ظلموا معذرتهم ولا هم يستعتبون. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل ولئن جئتهم بآية ليقولن الذين كفروا إن أنتم إلا مبطلون. كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون. فاصبر إن وعد الله حق ولا يستخفنك الذين لا يوقنون. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود منا فضلا. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد أن يعمل صابغات وقدر في السرد واعملوا صالحا إني بما تعملون بصير. ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر وأسلنا له عين القطر ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات. يعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلية لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. بسم الله الرحمن الرحيم.
इन्नल्लज़ीन कफ़रू युनादौन लमक़्तुल्लाहि अकबर मिन मक़्तिकुम अनफुसकुम इज़ तुदऔन इलल ईमानि फतकफ़ुरून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीन कफ़रू युनादौन लमक़्तुल्लाहि अकबर मिन मक़्तिकुम अनफुसकुम इज़ तुदऔन इलल ईमानि फतकफ़ुरून। قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنون فالحكم وإن يشرك به يؤمنون। दोबारा पढ़ो। ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنون नहीं है, تؤمنوا وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون ورفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء لمن الملك اليوم لله الواحد القهار। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। 4 सिपारे हो गए, ये 5वां सिपारा है। अल्लाह अकबर। वलक़द नज्जैना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वलक़द नज्जैना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم। अच्छा, 5 सिपारे आपके मुकम्मल हो गए हैं माशाल्लाह। आपने बहुत अच्छा सुनाया है, लेकिन मसला ये है कि अभी आप पूरी तरीके से जो है मुकम्मल तैयार नहीं हुए। अभी समझ आ रही है, अभी मुकम्मल तैयार आप नहीं हुए। सामईन, ये क्या नाम है आपका? शहाब। इनका नाम शहाब है जी। मैं आपको बताता चलूँ, ये इस साल फ़ारिग होने वाले तलबा में से है, लेकिन ये है कि ये अभी मुकम्मल तौर पर जो है तैयार नहीं हुआ। मतलब ये है कि ये फ़िलहाल अभी ख़ाम माल है। ये जैसे जैसे रमज़ान करीब आएगा इसकी मतलब तैयारी मज़ीद बढ़ती जाएगी। अभी आपने देखा होगा कि इसमें थोड़ी सी तेज़ी है, तहम्मुल नहीं है, तो थोड़े से गुन्ने छोड़ रहे हैं, थोड़े से इख्फा छोड़ रहे हैं, मद कहीं कर छोड़ रहे हैं, कहीं कहीं जो है किसी लफ्ज़ को जल्दी से अदा कर देते हैं। लेकिन ओवरऑल जहाँ तक मैं देख रहा हूँ, लहजा ठीक है इसका, थोड़े से तलफ़ुज़ के अंदर गिरफ्त की ज़रूरत है, लहजा ठीक है, सिपारे भी इसके याद हैं, एक गलती भी नहीं आई, इसकी एक गलती भी नहीं आई। लेकिन ये है कि ये वीडियो आपको दिखाने का मकसद ये है कि ये अभी तैयारी के मराहिल में है, ये मुकम्मल तौर पर तैयार नहीं हुआ। अभी इनके नवाफिल चल रहे हैं, नफलों में ये सुना रहे हैं, तो
تو جیسے جیسے رمضان قریب آتا جائے گا سٹیپ بائی سٹیپ جو ہے ان کے اندر چینجنگز آتی جائیں گی. مثلا یہ ہے کہ ان کے غن خفا پر فوکس ہوگا اور ان کے لہجے پر فوکس ہوگا, ان کے جناب مد جو نہیں کر رہے ہیں چھوڑ رہے ہیں ان پر فوکس کیا جائے گا. تو ہر چیز کو پوائنٹ آؤٹ کیا جائے گا. اس کے بعد جا کر جناب یہ رمضان میں سنانے کے لیے بالکل ریڈی ہو جائیں گے. تو یہ ابھی فی الحال اس کی دہرائی چل رہی ہے, لیکن یادداشت ابھی آپ نے دیکھ لیا, یادداشت ٹھیک ہو گئی ہے, لہجہ بھی آپ نے دیکھ لیا ٹھیک ہو گیا الحمدللہ. صرف اس کے اندر کمزوریاں کیا ہے, ایک تو اس کو بھی سننا چاہیے, یاد رکھنا چاہیے, ایک تو مخارج میں گرفت نہیں ہے, الفاظ کو گرفت نہیں ہے, الفاظ میں گرفت مضبوطی سے نہیں پڑھ رہے. دوسرا غنہ اخفا چھوڑ رہے ہیں, تحمل مزاجی کے ساتھ نہیں پڑھ رہے ہیں, جلدی سے نکلنے کی کوشش کر رہے ہیں. شاید یہ سمجھ رہے ہیں کہ میں جلدی سے نکل جاؤں گا تو میں نکل جاؤں گا. اس کو یہ نہیں پتہ ہے کہ یہ جب رمضان میں اس طرح جلدی کریں گے تو یہ پھنس جائیں گے. تو کانفیڈنس کی ابھی اس کے اندر کمی ہے. تو انشاءاللہ آئندہ ویڈیو میں آپ دیکھیں گے اسی طالب علم کو انشاءاللہ اس کے اندر مزید کچھ چینجنگز آ چکی ہوں گی. تو باقی یہ ہے کہ اللہ تعالیٰ ان کو بھی ہمت استقامت دے, محنت کرنے کی اللہ تعالیٰ توفیق دے, اور آپ حضرات بھی جو ہیں ہمارے لیے دعا فرمائیں. اللہ تعالیٰ ان طلبہ کرام کو اپنے راستے میں قبول بھی فرمائے اور ان کو مزید محنت کرنے کی توفیق عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ ہم سب کو ان تمام باتوں پر عمل کرنے کی توفیق عطا فرمائے.